زند ہر گام ءَ پشومانی ءِ آسر بیتگ، آ چہ نزیک ءَ وتی منزل ءَ واتر بیتگ۔ سنگتاں، گوستگیں روچ ءَ مئے اے دیوان ءِ بابت ءَ میڑے بیت، گڑا ما اے گوشتگ ات کہ مئے اکثر میر، واجہ، شاعر و ادیب، دانشورانی اے گلگ ءَ کہ ما وہدے کہ تلو ءَ کائیں و گاڑی انگا فرسٹ گیئر ءَ چہ سیکنڈ ءَ رو، شما گوشے بیا جالا۔ تو ہدایا چارے، لہتے چہ تربت ءِ سنگانی سرا پیداکیں، لہتے چہ ٹنڈو ہلیار ءِ کستیں مسافریں، چشیں کارا مکن ات۔ بلے باز برا سادگی گٹا کپیت۔ خیر، ما نے قبول کتگ۔ تو یک پرمائش یا پرمائش ای وڑے کہ مسکان حبیب بایدیں دو گپ بجنت۔ اے فرمائش انت جبار غریب ءِ۔ پرچا توجیل، توجیل ایش انت کہ مسکان، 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 مسکان حبیب، اے کہ مسکان، مسکان حبیب کہ استے، اے شکلیں یات ءِ چاپ کنگ ءَ آئی ءِ مزنیں کردے۔ اگاں آئی ءَ اے تاک مہ زرتیناں و کامریڈ واحد ءَ مہ داتیناں، بیت کاں مروچی ما و شما اے مجلس ءَ نندوک نہ اتیں۔ تو دزبندی ایں، بلے ایشی ءَ چہ پیش کہ ما نوکی گندگا ہاں کہ یک مئے مزنیں سرے، ٹوئیں شاعرے کہ استیں دیوان ءَ موجود ایں، آ اتکگ و ما آئی ءَ را وشات کنیں، واجہ اصغر علی آزگ ءِ۔ مسکان حبیب ءَ گوں دزبندی ایں کہ بیا تو دو گپ اے بابت ءَ بجنت۔ پلیں دیوان و وتی مہمانانی رضا ءَ چہ، چونکہ دہکان ءَ 4، 5 منٹ من ءَ داتا، تو مئے محسن ءِ، ملیر ءِ، و مرچی ما اوشتوک ءِ دہکان ءِ برکت ءِ، دہکان ءِ ہزمت باز آں، و یک پہ یک ءَ گوشگ اوں نہ باں، یا پدا دگہ رندے۔ عثمان غریب ءِ کتاب اشیں کہ اے بندر ءَ چاپ کنگی بیتا بلوچی اکیڈمی ءَ۔ عبدالواحد کامریڈ ءَ چاپ کنگی نہ بیتا۔ او عبدالقادر ءَ، عبدالواحد ءَ اے پرشتیاں ہی خبر نہ بیت کہ ما 40 سال ءَ چہ رند اے وڑیں کتابے چاپ کناں۔ پرچے کہ عبدالواحد ءِ کرا ہمینچو پروجیکٹ آں، بید اے کتاب ءَ منی خیال ءَ انی نبی نبی دگہ 50 کتاب ایر ایں۔ منی چاریں کتاباں یل دئے، من مدام دروگ بنداں کہ منی چار کتاب، یک کتابے اوں ایشی کرا نہ ایں۔ نی جبار، اے کتاب چو سید گنج ءِ پیما بیتا۔ بلوچی ادب ءِ توکا یک ڈکشنری استی، ایشو سید گنج۔ آ بلوچی اکیڈمی ءَ چہ بھی واپس بیتا، بارے کجا چہ بھی واپس بیتا، بارے چون چے قصہ ءَ سینئر ادیب زاناں چے پیم چاپ بیتا۔ منی خیال ءَ اے دومی کتاب ایشی ءِ حال اوں چو سید گنج ءَ بیتا۔ ایشی ءِ پسو ءَ سینئر مردم دئے و جبار غریب گیشتر داں۔ ما اصل ءَ اے چاپ ءِ یا اے پروگرام ءِ دیم درائی ءِ توکا یک کسانیں کریکٹر یا کہ منا جبار غریب یک روچے ملے، ما آئی ءَ گو تو وتا گار کتا، انچو محنت کتا، تو دیما نیایگ ءَ چیزے بدے، ما تاکا چاپ کنیں۔ تو ہبر ہبرا ایشی ءَ گو کہ پیرک ءِ کتاب ایرے، چو بیتا، چو بیتا، چو ایرے داتا، چو آئی ءَ اوشتا اے شاعرے نہ ایں، چو ایشی ءَ اوشتا اے چیزے نہ ایں۔ من گو تو بیاری، ما عبدالواحد ءَ گوں گپے کنیں، چارے عبدالواحد مئے ہبرا ایر کن نہ کن۔ گڑا دیم ءِ پروسس ہمیشی، عبدالواحد ءَ گوں بیارتی، ما آئی ءَ ہما، چونکہ عبدالواحد ءِ واسطہ عثمان غریب نوکیں مردمے نیا، آئی ءَ زانتگ ءَ۔ گڑا ہمشی اے سجے چیز کریڈٹ عبدالواحد ءَ رواں۔ او عبدالواحد ءِ بارے ءَ ما یک گپے کناں، ایشی ءَ پنڈ نہ ملگ ءَ ایں کہ ما ایشی ءَ بگوشیں کہ اے مرد ءَ پنڈ ملگ ءَ ایں، ہما چہ دیمے اکیڈمی ءَ ملاں، دگہ چیزاں ملاں۔ منی خیال ءَ ایشی ءَ بارے چنت سال ءَ کدی آزاد جمالدینی فاؤنڈیشن ءِ نام ءِ سرا کتاب چاپ کن، کدی بارے چی ءَ، ایشی ءَ ہشکا نندگ وش نہ بی۔ بلے مزنیں ہبر زانے چونی، اے پیسے آں بارے کجا چی کاری؟ چون پیسے آں کاری، وام کن، شام کن، کتاب ءَ چاپ کن، پدا 2، 3 ماہ ءَ وام ءَ دنت۔ ایشی کرا انچیں مردم بھی نہیں، ایشی کتاب ءِ چاپ کنگ ءَ پیسہ بدنت۔ تو اے پروسس ءِ توکا عبدالواحد ستا کرزیت کہ اے انگی دور ءَ بھی واحد ہما ایں کہ کارے مرچی بھی ہما پیم اوشتاتا۔ آئی ءِ سرا گپ وا باز بیگ ءَ، ہبر باز بیگ ءَ، بلے اے چیز ءَ نچاری، آ ہمگامیں سفر جنان ءَ روگ ءَ۔ دومی عثمان غریب ءِ ما شاعری ءِ بارے ءَ اے گپ ءَ کناں کہ مئے کرا یک عجیبی ٹرینڈے کہ ما اے چیز ءَ چاریں کہ عثمان غریب عطا شاد ءِ پیما شاعری کنگ ءَ نہ ایں، عثمان غریب سید ہاشمی ءِ پیما شاعری کنگ ءَ نہ ایں، عثمان غریب اسد اللہ غالب ءِ پیما شاعری کنگ ءَ نہ ایں، گڑا بزاں شاعرے نہ ایں۔ بلے اگاں مرچی اجمل کمال گنوکے نہ ایں کہ صدر ءَ یک آفیسے زرتگی، آ باز کار کنگ ءَ بلائیں ادیبے۔ آ امیرن بائی ءِ شاعری ءَ چاپ کن، میرن بائی ءِ شاعری ءَ چاپ کن، آئی ءِ شاعری ءَ چارے آ ہچی نہ ایں۔ آ بزاں یعنی لوک موسیقی، لوک شاعری، گیدی شاعری۔ اگاں تو عثمان ءَ چارے، عثمان ءِ آہنگ، عثمان ءِ شاعری تمام ءَ میلوڈی، میلوڈی ءَ بھی یک تاریخے استے، میلوڈی ءَ بھی یک آہنگے استے، میلوڈی بھی بے وزن نہ ایں نا، میلوڈی بھی وتی وزن ءَ چہ ڈن نہ ایں، آئی ءَ یک تاریخے استے۔ اے دنیا ءِ مردم پوئٹری ءِ کتاباں بچاری۔ دومی آئی ءِ اگاں تو شاعری ءَ چارے، تمام فوک شاعری ءِ سرا منحصر ایں۔ آہنگ بھی آئی ءِ ہمایاں، موسیقی ءِ توک ءَ، بلے ایشی ءِ توکا زیادہ کہ آئی ءَ آروسی رنگ ءِ شعر شر رسنت۔ کسے اگاں عثمان ءِ شاعری ءَ اسٹڈی کن، ما آئی ءَ گوں ریکویسٹ کناں کہ آ عثمان ءَ عطا ءِ پیما، سید ہاشمی ءِ پیما مچارتاں، مراد ساحر ءِ پیما مچارتاں، یک فوک پوئٹری استے، ہما حساب ءَ، ہما قد ءَ بچارتی۔ فوک پوئٹری بھی یک حیثیتے استے، یک بستارے استے۔ بلے مئے کرا یک عجیبی ٹرینڈے آ، آ ٹرینڈ اشی، آ توری بورل کسرکندی بہ بی، عمر جمالی بہ بی، یا عثمان غریب بہ بی۔ اب مئے کرا فوک میوزک، موسیقی اشکنوک بازے، بلے آئی ءِ وانوک کمکاں۔ تو ہرچی فوک موسیقی ءَ وانگ لوٹی، آ لازم عثمان غریب ءِ اے کتاب ءَ بوانیت نا۔ او دگہ چی کاسے ہبرے نے، ما سید ہاشمی ءِ شعر ءَ وتی جاگہ ءَ ننداں عظیم۔ نسستا اوست ءِ اوتاگوں نسستا، نسستا اوست ءِ اوتاگوں نسستا، اے راستے، اے راستے گم جتیں دل سستگاں تئی۔ منت وار۔